بچکاں، مرچی پیداگیں شمے دیما ماسٹر شفیع محمد شفیع۔ بالائے۔ واجہ ما رواں ڈنا، ترا کارے چیزے بیتے، گڑا منا آوازے بدے۔ سنگتاں، شما ہر محفلا نشتے ہیں۔ ہر یکے کمرزانی ٹوک کتا۔ منا یار مندا چارمی چکریں ٹرانسفر بیگا آں۔ شما کلاس ہمشیں۔ شما منی الا پیر بہ بے، وانگ نہ سکے۔ کدی یہ یار گونڈوا نہ بے۔ کمو لج بکنے۔ بلاہیں دراہ بولاں، بلاہیں جٹاں۔ واجہ، مارا کوئٹہ وانے، ادا وانگ نے۔ تو لندنا بروئے، تو ہمیشی رے۔ ما آ ٹیما کسان بیتگاں ترا وانیتا، تو ہمیشی رے بیتگے۔ نی ما پیراں، تئی کلاس ہو ہمشیں۔ ہلو صغیر سلام۔ حالا کا بر لسٹ لگے نا۔ میں ناما بچا کو بر مانتے نا۔ منی گاڑی آئل مٹیں گو۔ شر واشے۔ بچکاں، شما کا ملا بیتے، منی پونزا برے۔ یکی شی مرو کوئٹہ وانو، یکی شی مرو لندن وانو، یکی فون گوشے، شی ناما منی نوبتا بچار۔ یہ چی مذاقی؟ بچا پادا من کتابا دے۔ جواناں، مرچی مئے شمئے سبق انسان ءِ کمزوری۔ نمبر 1 ضد، نمبر 2 بے صبری، نمبر 3 بزدلی، نمبر 4 ناراضگی، نمبر 5 بے وفائی، نمبر 6 جذباتی۔ واجہ کمو صبر کا، ٹیلیفون رنگی پیداگیں۔ بس بدتمیز، کلاس چل گئے۔ ہلو۔ تو صبر کن، اشتاپ مکن، ما کایاں، بند کن ٹیلیفون نا۔ شما اگاں چم پٹ کو، بغیر آپا منی سرا سائے۔ ناراضگی، بے وفائی۔ آ واجہ، گٹیا بجنا، گونڈو شدیگا۔ منٹ سرا چپ راستی ہیں کئے، گوشی گونڈواں چھٹی دے شدیگا۔ یکیا ٹیلیفون گوشیں۔ من نزاناں یار شمارا چون ایں۔ منا یار من وش بی۔ من لوٹاں شمارا بوانیناں۔ شما لوٹے من برو پدا گومازیا۔ گونڈل تو پدا۔ گونڈل انسان ہر چیز کو بگوش۔ 206۔ 206؟ ہاں۔ ماشاءاللہ۔ بنند۔ او بچک کوئٹائی۔ پدا بوشت۔ آ کجام جانور ہے کمو شیر دا؟ واجہ ہرے۔ او نو۔ ارے واجہ۔ بچا کوئٹائی تو زام جان۔ بنند۔ بچا گونڈل تو پادا۔ آ کجام جانور کمو شیر دات؟ واجہ ہاتھی ہیں۔ چی ہیں؟ ہاتھی۔ ماشاءاللہ بنند۔ بچا او درا بول۔ پادا۔ شرے بگش، تو بگش، دنیا توکا سیرتریں ملک کجام ہیں؟ واجہ منی حالاں تربت ہیں۔ شرے مئے ملکا کئے چلائینگیں؟ منی حالاں واجہ سودی ریڈو ہیں و چپائی ہیں۔ شرے روچ کجام در کیت ہیں؟ او واجہ چو در کیت تو شرو۔ تئی نام شرے کئے؟ من نام واجہ منی حالاں ظریف ہیں۔ یہ درو تئی حیال ہے؟ تئی وتی لکھتگیں ہچ نیست ہیں۔ بنند درا بول۔ او واجہ، تئی منتواراں، تئی جہلانکیا۔ اے، بلائے درا بول کد گونڈوا تو نہ بے۔ واجہ جاستیں۔ یار شہزادہ شپو کوئی ہوا؟ شپی بی بی واٹی۔ بس میں نے جاگہ سرا واٹ شاٹا لوگ کتگا۔ تو ہچکی روے سبق کئے۔ تو منا ہر جاگہ سبق کتا۔ ما تو شپا گپ جنے۔ یہ کلاس ہیں۔ تو تو صحیح میں ایک ریٹ بڑھتا۔ واجہ گھنٹے بجنا۔ چپ راستی مچے اشتاپ کتا۔ شپا یہ بارے مولا ہے بان ابا۔ تئی جندا منوک کنا۔ چپ راستی گھنٹیا بجا۔ مولا ہے شما نہ بارے۔ او شپا آکھ ماری۔ اش پستول کرتی۔ تئی عابد شر دروگی۔ ارے میرے یار۔